اعوذ باللہ من الشیطان الرجیم۔ میݙے بھراوو، میݙے دوستو، میݙے سامعین، میݙے ناظرین، دلبر مولئی دا سلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ ماشاءاللہ، میݙے پروگرام تہاکوں چنڳے لڳدے ہوسن۔ میݙا چینل سبسکرائب کر گھنسو۔ اڄ تہاکوں ہک اہم شخصیت نال اساں تعارف کراوݨ والے ہیں۔ انشاءاللہ اوندی سریلی آواز کنے وی فائدہ چیسو۔ خان پور مونجالا، تحصیل کوٹ چھٹہ، ہک بڑا معروف علاقہ ہے۔ اوندے وچ ترائے وݙے شاعر ہن جنہیں پورے پاکستان وچ ناں پیدا کیتا ہویا ہے۔ جناب رشید اشتر صاحب، جناب ظفر جتوئی صاحب، محترم جناب باقر مسوانی صاحب۔ ٻیا کیا حال ہن؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ باقر مسوانی صاحب 1990 کنے شعر لکھدے پئن۔ 1992 دے وچ انہیں پہلا مشاعرہ پڑھیا۔ آؤ اڄ انہیں دی سریلی آواز دے وچ اساں انہیں کنے انہاں دا کلام سݨدے ہیں۔ بسم اللہ سئیں باقر بھائی۔ زخم تے نواں ٻیا زخم کرݨا پئے ڳئے۔ ہاں، واہ۔ ایں گگدام روح تے، ایں گگدام روح تے ستم کرݨا پئے ڳئے۔ بڑی قربانی ہے۔ زخم تے نواں ٻیا زخم کرݨا پئے ڳئے۔ پراݨیاں محبتاں ولا یاد آ ڳیاں۔ پراݨیاں محبتاں ولا یاد آ ڳیاں۔ اوں گزرے زمانے دا غم کرݨا پئے ڳئے۔ زخم تے نواں ٻیا زخم کرݨا پئے ڳئے۔ اوندے درد روح کوں کپیندے کھڑے ہن۔ ہاں۔ اوندے درد روح کوں کپیندے کھڑے ہن۔ تاہوں خود کوں دردیں چ ضم کرݨا پئے ڳئے۔ زخم تے نواں ٻیا زخم کرݨا پئے ڳئے۔ میݙیاں خوشیاں اونکوں سروں نہ پسند ہن۔ ہاں، ہاں۔ میݙیاں خوشیاں اونکوں سروں نہ پسند ہن۔ تاہوں خوشیاں دا سر قلم کرݨا پئے ڳئے۔ آہا۔ زخم تے نواں ٻیا زخم کرݨا پئے ڳئے۔ میں اپݨی ایں زندگی دا جرمی ہاں باقر۔ میں اپݨی ایں زندگی دا جرمی ہاں باقر، جیکوں بن خطا دے ختم کرݨا پئے ڳئے۔ زخم تے نواں ٻیا زخم کرݨا پئے ڳئے۔ ٻہوں ٻہوں شکریہ سئیں، ٻہوں سوہݨا کلام سݨایا۔ واہ واہ۔ روح تے ستم کرݨا پئے ڳئے۔ زخم تے نواں ٻیا زخم کرݨا پئے ڳئے۔ میݙے سامعین، اپݨے تاثرات یاد کریسو۔ بہت بہت شکریہ۔